السلام عليڪم يا علي مدد. ڪيئن آهيو دوستو؟ اميد ته خوش هوندؤ، الله سائين جي امان ۾ هوندؤ. ڪافي ٽائيم، ڪافي عرصي کان پوء وري توهان جو پنهنجو نوڪر خادم سنگر عمران علي چانڊيو. ڪافي دوستن جون ڪاليون ميسيج هيا ته عمران ڀاء توهان لائيو تي اچو، نئين البم جي باري ۾ ڪجهه اسان سان حال وال ڪجهه گفتگو ڪيو، نئين البم جي باري ۾ ۽ دوستن سان ڪجهه گفتگو ڪرڻي آهي. ۽ جيڪي به منهنجا دوست منهنجي لائيو ويڊيو ڏسي رهيا آهن، سڀن کي منهنجي طرفون سلام يا علي مدد به، ۽ جيڪي ڏسندا انهن کي به سلام يا علي مدد. جيڪي اسان جا دوست سنڌي ان موسيقي سان، سنڌي ڪلا سان جيڪي وابسته آهن، جيڪي اسان جي شاعري، اسان جا گيت ٻڌي ۽ خوش ٿيندا آهن، اهي دوستن ۽ انهن جي نانء هي البم هوندو. ۽ جيڪي دبئي ۾ دوست رهن پيا يا سعودي عرب ۾ رهن پيا يا پاڪستان ۾ رهن پيا، ۽ هن البم جي چيف سليڪشن ڪري رهيا آهن منهنجا دوست، جنهن ۾ چيف سليڪشن شاعر آهي محمد چانڊيو، اسد ڀٽو نئون ديري وارو، ۽ رئيس ثناء الله چانڊيو، مختيار چانڊيو ميهڙ وارو، انور چانڊيو ميهڙ وارو. ۽ هي جيڪو منهنجو البم اچي رهيو آهي، هي جيڪو هاڻي منهنجو البم اچي رهيو آهي عرفان پروڊڪشن ۾ ايندو، عرفان ڀٽي جي ڪمپني آهي. هي منهنجو البم عرفان پروڊڪشن ۾ اچي رهيو آهي. عرفان پروڊڪشن هڪ تمام سٺي ڪمپني آهي ۽ انشاء الله منهنجو البم عرفان پروڊڪشن ۾ اچي رهيو آهي. عرفان ڀٽو اسان جو سعودي عرب جو پروڊيوسر آهي، عرفان ڀٽي جي ڪمپني آهي، تمام بهترين هي البم آهي ۽ منهنجو فريش البم آهي. ۽ توهان کي مان نئين البم جو ٿورو ٿل ٻڌايان ٿو. سڪ ۽ سنگت جو يار سڳو، هو ڪڏهن هو پيو ڇڪي ڪڏهن مان پيو ڇڪان، آهي ڪسرس جي راند سڄڻا، ڪڏهن هو پيو ڇڪي ڪڏهن مان پيو ڇڪيان. هي منهنجو ڪلام جيڪو هوندو هي ڀاء اسان جي پياري شاعر رئيس مدد خان چانڊيي جو هوندو ۽ سڀن شاعرن پنهنجي.